पढ़िए बेटा। अल्लाहु अकबर। अल्लाहु अकबर। अल्लाहु अकबर। अल्लाहु अकबर। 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 अल्लाहु अकबर। अल्लाहु अकबर। सुब्हानक अल्लाहुम्मा। सुब्हानक अल्लाहुम्मा। मैंने बताया था ना, अल्लाह मोटा पढ़ना है इलाम को। सुब्हानक अल्लाहुम्मा। सुब्हानक अल्लाहुम्मा। सुब्हानक अल्लाह। अल्लाह सु- कल्लाह। सुब्हानक अल्लाहुम्मा। सुब्हानक अल्लाहुम्मा। सुब्हानक अल्लाहुम्मा। सुब्हानक अल्लाहुम्मा। सुब्हानक अल्लाहुम्मा। मोटा करे। सुब्हानक अल्लाहुम्मा। सुब्हानक अल्लाह। सुब्हानक अल्लाहुम्मा। सुब्हानक अल्लाहुम्मा। वबिहम्दिक। वबिहम्दिक। हाँ। वबिहम्दिक। वतबारक अस्मुक। वतबारक अस्मुक। वतबारक अस्मुक। वतबारक अस्मुक। र मोटा पड़े र। वतबारक अस्मुक। वतबारक अस्मुक। मोटा करें। वतबारक अस्मुक। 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 शाबाश। वतआला जद्दुक। वतआला जद्दुक। वला इलाहा गैरुक। वला इलाहा गैरुक। वला इलाहा गैरुक। वला इलाहा गैरुक। हाँ हाँ। वला इलाहा गैरुक। वला इलाहा गैरुक। हाँ साफ पढ़े। वला इलाहा गैरुक। वला इलाहा गैरुक। वला इलाहा गैरुक। वला इलाहा गैरुक। शाबाश। أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. जी आवाज नहीं आ रही आपकी। أعوذ بالله من الشيطان الرجيم. वहाँ मोटा करें। शैतान रजीम। شيطان الرجيم. बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। بسم الله الرحمن الرحيم.
بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. الرحمن الرحيم. موٹا الرحمن الرحيم. الرحمن الرحيم. مالك يوم الدين. مالك يوم الدين. مالك يوم الدين. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. اهدنا الصراط المستقيم. موٹا پڑھے اهدنا الصراط المستقيم. اهدنا الصراط المستقيم. اهدنا الصراط اهدنا الصراط المستقيم. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم. صراط الذين أنعمت عليهم. صراط موٹا صراط الذين أنعمت عليهم. صراط الذين موٹا کرے أنعمت صراط الذين أنعمت عليهم. صراط الذين صراط الذين صراط الذين أنعمت عليهم. صراط الذين موٹا کرے أنعمت صراط الذين أنعمت عليهم. غير المغضوب عليهم ولا الضالين. غير المغضوب عليهم ولا الضالين. ولا الضالين. ولا الضالين. آمين. آمين. جی بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد. قل هو الله أحد. قل هو الله أحد. قل هو الله أحد. الله الصمد. الله الصمد. موٹا کرے اس بات کو صمد. صمد. الله الصمد. الله الصمد. لم يلد ولم يولد. لم يلد ولم يولد. ولم يكن له كفوا أحد. ولم يكن له كفوا أحد. الله أكبر. الله أكبر.
سبحان ربي العظيم. سبحان ربي العظيم. عظيم. عظيم. سبحان ربي العظيم. سبحان ربي العظيم. سبحان ربي العظيم. سبحان ربي العظيم. سمع الله لمن حمده. سمع الله لمن حمده. ربنا لك الحمد. ربنا لك الحمد. रब्बना लकल हम्द भी पढ़ सकते हो और रब्बना वलकल हम्द भी पढ़ सकते हो। ठीक है बेटा। ठीक है। रब्बना लकल हम्द। रब्बना लकल हम्द। हा हा। रब्बना लकल हम्द। रब्बना लकल हम्द। अल्लाहु अकबर। अल्लाहु अकबर। सुबहान रब्बियल आला। सुबहान रब्बियल आला। हा हा पढ़ो। सुबहान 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 रब्बियल आला। सुबहान रब्बियल आला। सुबहान रब्बियल आला। सुबहान रब्बियल आला। أعلى. आला। أعلى. आला। سبحان ربي الأعلى. सुबहान रब्बियल आला। أعلى. आला। शाबाश। سبحان ربي الأعلى. सुबहान रब्बियल आला। आला नहीं भाई, आला। आला। سبحان ربي الأعلى. सुबहान रब्बियल आला। أعلى. आला। الله أكبر. الله أكبر. سبحان ربي الأعلى. سبحان ربي الأعلى. أعلى. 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 سبحان ربي الأعلى. سبحان ربي الأعلى. أعلى أعلى أعلى. أعلى. أعلى हमजा साफ पढ़े शुरू में। سبحان ربي الأعلى. أعلى. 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 سبحان ربي الأعلى. سبحان ربي الأعلى. الله أكبر. الله أكبر. التحيات لله. التحيات لله. हाँ साफ पढ़ा करे। التحيات. التحيات لله. التحيات لله. والصلوات والصلوات والطيبات. والطيبات. السلام عليك. السلام عليك. السلام عليك. السلام عليك. السلام عليك. السلام عليك. أيها النبي. أيها النبي.
ورحمة الله وبركاته. وب- ورحمة الله وبركاته. मोटा करे, ورحمة الله ورحمة الله وبركاته. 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 وبر را मोटा وبركاته. وبركاته. السلام علينا. السلام علينا. السلام علينا السلام علينا وعلى عباد الله الصالحين. وعلى عباد الله الصالحين. وعلى عباد الله الصالحين. وعلى وعلى عباد الله الصالحين. عباد الله الصالحين. عباد الله باریک الصالحين. عباد الله الصالحين. عباد الله باریک کرے الصالحين. عباد الله. عباد الله الصالحين. شاباش. وعلى عباد الله الصالحين. وعلى عباد الله الصالحين. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا باریک. الله. أشهد أن لا أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا ألا الله. الله إله ألا إلا أشهد أن الله. لا أشهد أن لا أشهد أن لا أشهد أن لا أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا أن لا إله أن لا إله إلا الله. إلا الله. وأشهد أن وأشهد أن وأشهد أن وأشهد أن محمدا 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 عبده ورسوله. عبد عبده ورسوله. عين पढ़े عين عبده ورسوله. عبده ورسوله.